حالا قصہ ءَ چنڈے دگہ جنی گڑا ویلی کنیں۔ یعنی ہمدا چہ ہلاس کنیں۔ باز ساعت 2 بی۔ یعنی ما وا لوٹیں ہلاس بی قصہ، بلے باز مزن نبی بابا۔ سک مزن باز۔ مرچی سئے دانہ 23 دقتی من جتا، 23 دقتی و 61 ساعتی برز انگا۔ انگا 17 دقتی 19 یا بل۔ بالاخرہ کلہ سنگ باران و قتل مات پولاد زرہ۔ جنک ہمشن تعریف کو جوان۔ ہنو نزانوں کلہ سنگ باران چطور جائے کہ گوشنتیں ہر کہ اودا برو، اگر بزانے چطور کشگ بئے و چہ مرگے ہستیں، اگر من دنیا بتو، اگر دنیا بتو بدیاں، پہ اودا قدم ایر مکن۔ امیر ارسلان گو مقصود من مرگ ہستیں۔ اگر آدم، اگر مردم در بستر حریریں، یعنی بوپسی مرگ تلخیں، زہریں، ہر پیما کشگ ببوں، ببوں۔ ملکہ گمان مکن، اگر چہ حالا تا یک ماہ دگہ تو صد مثل تو دوست منا نصیحت کنے، چہ کشگ بئیگا منا بترسینے، من چہ روگا چہ کلہ سنگ بارانا نگوزوں، بیہودہ وتا خستہ مکن۔ ترا بہ جلال خدا عالم، اگر راہ چاہے بلدے، دستور عمل ہستیں بہ من بدے، منا راہنمائی بکن تا بہ کلہ سنگ باران بروں، بیہودہ منا معطل و سرگردان مکن۔ عوض چہ خدا بلوٹ کہ من گریبوں و پناہے جز لطف خدا و تو نیستیں منا۔ جنکا گو جوان، من چہ جوانی تو حیفوں کہ ناراحت بوں و ترسوں کہ خدای نکردہ تو کشگ مبئے، و الا چہ خدا لوٹوں کہ بروئے۔ بہ منظور وت ہم برسے، در ضمن شاید آرزوی من ہم برآوردہ ببی۔ امیر ارسلان گوشت، ملکہ، چہ کشگ بئیگا منیگا مترس، تا عمروں من دنیا باقی ہستیں، ہر طور ببی زندگانی من کنوں، ہرچے منی تقدیر ہستیں، ہما بیتیں۔ خدای داروں تا معیشت، تا آئی مبی، یک میدیاں چہ سرا منیگا کم نبی۔ با آسا ہم بروں، نسچوں، بہ دریا ہم بروں، گرک نبوں۔ گر نگہدار من آن است کہ من میدانم، شیشہ را در بغل سنگ نگہ میدارد۔ گوشی من کہ زانوں نگہدار منی کہ اللہ تعالی ایں، من زانوں شیشہ اند سنگ کرا داری نپروشی۔ جنکا گو پرہاد غلام منی چہ راہ کلہ سنگ باران بلد ہستیں و دستور عملاں راہیگاں چاہیگاں آئیا آ چہ من بہتر زانتیں۔ با آئیا گوشوں ترا ببارتیں۔ آ چے کہ لازمیں دستور عملاں بہ تو بداں و راہنمائیت بکن۔ امیر ارسلان گو ملکہ، ملکہ خدا ترا عمر بداں و چہ تو راضی ببی، لیکن عقد دگہ در دل من ہستیں، اگر مرحمت بکنے تا آئیا پچ بکنوں۔ جنکا گوشت، چی ایں؟ امیر ارسلان گوشت، ترا بہ جلال خدا، مطلب چی ایں؟ چہ آرزوی در دل ہستیں و نام تئی چی ایں؟ جنکا آہے کشت گوشت، گوشت امیر ارسلان، من نام منی ماہ منیر ہستیں۔ راستیں من ترسوں مطلب ء وتیگا بہ تو بگوشوں۔ امیر ارسلان ء گوشت، پرچیا ترسے؟ ماہ منیر ء گوشت، چہ تو ترسوں۔ امیر ارسلان ء گوشت، پرچیا چہ من ترسے؟ ماہ منیر ء گوشت، قسم بور کہ تو منی عاشق نہ بیتگے و منا نہ لوٹے و نہ لوٹے منا بگرے۔ امیر ارسلان ء گوشت، ملکہ، گرچہ در حسن و جمال سرآمد خوبان ء شریں خوشگلی ء خوبصورتی ء مثل تو مانند ترا نیستیں، لیکن بہ جلال خدا اگر من سر مید نظر بہ تو بیتہ، گرچہ فرخ لقا اگر حور بہشت ببیت تو محال ہستیں ذرے چہ دلا منیگا جا بکن۔ آدم یک دلے داری، بہ یکے دنتی، تا زندہ ہستوں، سر منی ہستیں خاک پاد فاروق لقا، تئی، تو منی گہار عزیز ئے، من، منی گہار ہست ئے۔ آ چہ مطلب دارے بغیر ہچ تحمل کم گیشی بگش۔ اگر دستا منیگا در بیئے تا جان و ہستیں کوشش کنوں و ترا بتی مقصد رسینوں۔ ہمے کہ ماہ منیر چہ ہبراں امیر ارسلان ء اشکتنتی، خاطر جم بیت، آئی سردیں کشتی و گوشتی، چے بگوشوں؟ منا دردے ہستیں اندر دل، اگر گوشوں زبان سوچی و اگر دم دم مکشوں، ترسوں کہ مغز و استخوان منی سوچاں، ہڈ سوچاں یعنی۔ منجم کوکب بخت من از برج بیرون کن کہ من کم طالعم، ترسم ز آهم آسمان سوزد۔ گوشی، منا یک دردے ہستیں دل توکا، اگہ بگوشوں زبان و سوچی و اگر دما وتیگا بداروں، کسا مگوشوں، ترسوں کہ منی مغز و ہڈ سوچاں۔ ستارہ منی کوکب بخت، منی چہ برجا ستارہ ڈنا بکن کہ من کم طالع اوں، کم ستارہ اوں، ترسوں چہ آہا منیگا آسمان بسچی۔ جوان، دردے منا ہستیں من دلا کہ اگر چہ پیش آپ چم بزیروں آستینا، بروں تا بہ دامنا۔ اے امیر ارسلان، بزان کہ مدت 3 سال استیں گرپتار عاشق ملک شاپور پسر چک ملک خازن شاہ پری ہستوں۔ شپ روچ پراگا آئیگا، یعنی تنہائی جدائی آئیگا منا آرام و قرار نیستیں۔ تا گرپتار بدان لعل و لب و رخسارم چون سمندر، همه شب ز آتش دل در نازم۔ گوشی داں من گرپتار بیتگوں چو مثل لعل و لب، لنٹ و لب، لعل و لب و رخسار چو دریا سمندر، تمام شپ چہ آسا آس منی دلا بونے۔ من دل پہ نازے داشتہ۔ امیر ارسلان ء گوشت، ملکہ، تو در مملکت بنی جان، ملک شاپور در مملکت پریزاد، آئی تو کجا دیتہ؟ چہ آشنائی گوں آئی ء تو دارے؟ آیا آ ہم تئی عاشقیں؟ تو آئی ون کجا دیتہ، دیتگ ئے یا نہ؟ ماہ منیر ء گوشت، 3 سال پیش ہمے پرہاد غلام وتی بہ تجارت واسطہ مملکت پریزاد ء دیمون داتہ کہ برو منی واسطہ قیمتی چیز بیاری چہ پریانی ملکا چہ، شریں خوبصورتیں چیز منی واسطہ بیاری، نپیسیں منی واسطہ بیاری۔ بعد چہ 6 ماہ کہ اتکہ، چہ جملہ تحفہانی کہ آورتگ انت، یک پردہ تصویر ملک شاپور ء بیتہ۔ بہ محض گندگ تیر عشق آئی ء من وارتہ۔ پرہاد در مملکت پریزاد خدا پرستی اختیار کتہ بیتہ۔ ما و اے 10 کنیز ہم مسلمان بیتگیں، چونکہ عاشق ملک شاپور بیتگوں۔ و ملک شاپور خدا پرستے، خدا پرستی اوں اختیار کتہ۔ مدت 2 سال ہستیں پنہان بیتگوں، کسی ء نزانتہ۔ 1 سال پیش چہ اے دگہ حوصلہ اوں تمام بیتہ۔ بہ پرہاد و اے 10 کنیز محرماں خبر اوں داتگاں۔ پرہاد ء گوشتگ، کاغذے بلک گوں پردہ تصویر ء بدئے، من برنی بہ ملک شاپوری داں۔ تا آئی ہم بزانتیں کہ مثل تو یا عاشقے داری۔ شر احوال وتی من لکتہ، گوں پردہ تصویر وتی بہ پرہاد اوں داتہ۔ آئی رپتہ، بعد چہ چند مدتے اتکہ گوشتگی، پدر ملک شاپور کہ مرتہ، ملک شاپور پادشاہ بیتہ و پولازرہ دیو آئیا و آئی وزیر و امیراں مثل سنگ پیما کتگاں۔ من چہ تصویر کاغذا دوبارہ منی واسطہ آورتگاں۔ ہمے کہ اے ہبراں من اشکتگاں، دنیا من چمان دیما تہار بیتا۔ 1 سالے ہستیں کہ شپ روچ گریوگ و زاری ءَ ما مشغول وترا کتا، یعنی مشغول و منی کار گریوگ و زاری ءَ، یعنی زاری کنوں، تا اے کہ مات پولاد زرہ اتک و من پہمت تو کشندہ آئی و نجات دیوک ملک شاپور ہستے۔ چہ آ روچ تا بہ حال در انتظار تو بیتگوں۔ امیر ارسلان ءَ گوشت، ملکہ، در اے صورت پرچیا منا چہ روگا کلہ سنگ باران ءَ من کنئے؟ ماہ منیر ءَ گوشت، کلہ سنگ باران طلسمے ہستیں، چہ جوانی ءَ تئیگا منا ناراحت باں، حیف اوں کئیتیں، افسوس وروں۔ من زانوں کہ پائے قلعہ نرستگے تو کشگ بئے۔ امیر ارسلان ءَ گوشت، مگہ چطور جاہے ہستیں کہ بہ پائے قلعہ مرسوں من کشگ بوں؟ ماہ منیر ءَ گوشت، کلہ سنگ باران یا سحرے یا طلسمے ہستیں، 500 قدمی ءَ قلعہ کہ رسے، سرے داں کمر ءَ چہ آ دیوال ءَ چہ ڈنا کئیتیں، کلابے سنگی ماں دستئی ہستیں، نعرہ کشی و دست ءَ وتی حرکت دنتیں کہ بتر چہ آ آدم کہ روتیں کہ برگرد و سنگ رہا کنتیں، سنگ ترا جنت، سنگ چو ہور پیما ریچیتیں و آئی ناخنا چہ سنگ در کئیت، سنگاں رہا کن کہ ناگہان سنگہائے 10 منی، 20 منی، مثل باران، مثل ہور پیما چو آ برجا چہ، یعنی بروئے تو مثلاً قلعہ چہ با شخص چو گوارگا لگی۔ در ساعت تمام گوشت پوست بدن تئی چو مثل چہ ضرب ہمے سنگاں ٹکر ٹکر بیتیں۔ امیر ارسلان ءَ گوشت، بر فرض آدمے رفت، تمام سنگاں چہ وتری گوازینت، بہ پائے قلعہ رفت رسے، چے باید بکن؟ ماہ منیر ءَ گوشت، چہ 500 قدمی سنگ لگی گوارگا آغاز بی، داں 50 قدمی ءَ قلعہ کہ منتہ آرام گری۔ اگر آ شخص سالم بہ پائے قلعہ رسے، باید بہ جلدی و چالاکی تیرے بہ سینہ آ زنگی بجنتیں۔ اگر آ زنگی سر بہ درون قلعہ کشت، داں قیامت ماں ہما قلعہ توکا حیران و سرگردان مانیتیں۔ بجز اے دگہ نزانوں چے باید بکن۔ امیر ارسلان ءَ گوشت، ملکہ، حالا شما یقین بزانے کہ زہم زمرد نگار در ہما قلعہ سنگ باران ہستیں؟ ماہ منیر ءَ گوشت، بلے، من یقین زانوں۔ بہ اے کہ پتوں چند رندا مات پولاد زرہ قسمی دات، جستی کو کہ زہم زمرد نگار در قلعہ سنگ باران و دور داتہ۔ امیر ارسلان ءَ گوشت، حالا قلعہ سنگ باران در چہ نقطہ ای ہستیں؟ چہ ادا داں اودا چینچو راہ ہستیں؟ جنکا گوا در یک پرسخی ہمے باغ سک نزدیک ہستیں۔ امیر ارسلان ءَ گوشت، بہ توفیق خدای عالم تا بہ قلعہ سنگ باران مروں، زہم ءَ بہ دست میاروں، وتی سرینی مبندوں، آرام نگروں۔ ماہ منیر ءَ گوشت، برو، با امید خدا۔ کئے تو روئے؟ کدی روئے؟ امیر ارسلان ءَ گوشت، انشاءاللہ باندا من روں۔ ہرچ کاراں ہستیں زیتر انجام ببن بہتر ہستیں۔ ماہ منیر ءَ گوشت، شما خستہ حدالاقل دو سئے روچ استراحت بکنیں، بعد برے۔ امیر ارسلان ءَ بہ اصرار باز قبول کت، آ شپی استراحت کت۔ باندا ہم کہ باندا برو۔ ماہ منیر ءَ گوشت، حالا دگہ گپتگوئی کت کو۔ یک انشپی چہ بازی ءَ چرخ ءِ نیرنگ ءَ باز ایمن ببئے۔ شرابے نوشت ءَ و ہبرے کت ءَ تا بگندیں باندا چے بی۔ و بہ کنیزاں آفتاب صورتیں اشارے کو، بزم ءَ آرائش دات۔ ساز و دپ و ڈہل و سنگ و بہ نوازش ءَ درات۔ لیکن سک آہستہ بے صدا امیر ارسلان گوں ماہ منیر ءَ تہ نیمہ شپ شراب و قہوہ نوشت و چلیم اشی کشت، چہ ہبر کو ہبرے کو باز با منیرا گوشت، بستر حریریں پچ کو، امیر ارسلان با پراگ بال آسودہ وپت۔ جنک ہم گوں کنیزاں با اتاق خواب دگرے رپت، وپتاں تا ہنگامے کہ روچ درات۔ جہانتاب چہ افقا گوشی، روچ یعنی چہ مشرقا کہ طلوعی کو، جہانی چہ وتی نورا وتیگا روشن کت۔ گوشی بال مرسہ کشود مرغ ملمع بدن، اشک زلیخا بریخت یوسف گل پیرہن، صفحہ صندوق چرخ گشت، نگو نگو نساز باز، کرد برون مار صبح مهره مار از دهن، آتش موسی نمود از کمر کوهسار، دامن گردون گرفت از آه دل کهن۔ بال مرسہ کشود مرغ ملمع بدن۔ ہمے ٹائما گوشی واجہ روچ دراتک، وتی بال چو مرگ پیما پچ کتاں، گوشی دنیای روشن کت۔ ارس زلیخائے رتکاں کہ یوسف گل پیرہن سرا گوشی، یعنی کمیس سرا۔ صفحہ صندوق چرخ گشت، نگو نساز باز۔ اشی معنی ءَ واجہ من نزانوں۔ کرد برون مار صبح مهره مار از دهن۔ اے روچ دربارہ منی کلا اے تعریف پدائیگیں۔ گوشی صفحہ صندوق چرخ گشت، روچ یعنی درات دنیای روشن کت کہ چو مار چطو گوشی چہ برون مثلاً ڈانا کہ مهره مار چہ دهن، آس موسی، آس کہ موسی کہ من چہ من دپی کتگا نا، آس چہ کمر کوہسار دامان گردون گرفت از آہ دل کهن۔ چہ درآیگا روچے جانتاب امیر ارسلان نامدار سر چہ بستر راحتا چستی کت۔ ماہ منیرا رخت حمام حاضر کت۔ امیر ارسلان بہ حمام رپت، سر و کلہ وتی صفائی دات۔ چہ حمام ڈنا سر تا پادا گرک اسلحہ رزم بوت۔ بہ قصرا رپت و چند جام شراب بہ رسم صبحگاہی نوشتی۔ پس چہ آئی بہ ماہ منیری گوشت، ملکہ بپرمائے پرہاد بیایتیں، بہ اتفاق بہ مقصودا برویں برسیں۔ ماہ منیرا پرہاد غلام طلبت، پرہاد لوٹائینت۔ پرہاد توکا تعظیم کو۔ ماہ منیرا گوشت، پرہاد، تو تونے اے جوانا ہمراہ ببئے، ببرئے، انچو کہ کسے آئیا مگندی، کلئے سنگ بارانا آئیا نشان بدئے۔ پرہادا گوشت، پرچیا نتونوں، لیکن اے جوان بہ کلئے سنگ بارانا چے کن؟ مگہ دیوانہ بیتہ یا لوٹی کدم بہ چشیں جاہے بلی؟ ماہ منیرا گوشت، آ چے نصیحت لازم بیتہ، زی تا بہ حال با آئی من کتہ، نصیحت پذیر نہ، نصیحت قبول نہ کن۔ پرہادا گوشت، بہ چماں دیم گوں امیر ارسلانا کت و گوشتی، جوان بسم اللہ، تشریف بیار کہ بریں۔ امیر ارسلان چہ جاگہ پاد ات، ماہ منیر و جنکاں خداحافظی کو دہیناں۔ بہ ہمراہ پرہاد چہ باگا ڈنا رپتاں۔ پرہاد دیما کپت، امیر ارسلان بہ پشتا رپتاں تا 3 ساعت چہ روچا کہ گوستگا بہ چیرے یک خامہ ریکیں، خامہ ریک واجہ کوہا گوشاں، ریکی جمپا گوشاں۔ پرہادا بہ امیر ارسلان گوشت، جوان، پیش دیما وتیگا نظر کن، بچار، آ سودائی کہ تو گندے ہمائی کلا سنگ باران ہستیں۔ من چہ ادا دیمترا نیاؤں، لیکن جوان، ترا بہ خدا بہ چہ مطلبے بہ اے قلعہ ءَ تو روئے؟ بیا چہ روگا اے قلعہ ءَ بگوز و وتی داگا وتی دلیگا در قیامت بہ دل من و ملکہگا میل، بہ جوانی ءَ وتیگا رحم بکن، وتارا الکی بہ کشگا مدے۔ امیر ارسلان ءَ گوشت، اے پرہاد، الحق بہ من نصیحت پدرانہ تو کنگے، دوست حقیقی منی تو ہستے، لیکن چے بکنوں کہ کہ بجز روگا دگہ چارہ نیست نو۔ یا زمین بر باد یا گردون نگون خواهد شدن۔ یا لیکن گوشی چے بکنم، بجز چہ روگا دگہ چارہ ندارم۔ یا زمین بہ باد یا اے گردون، اے گردون کہ ہستیں ہمے کوہ سنگ باران کہ ہستیں کلن یعنی کہ نابود ترتو ببیت یا منی سرا برچی۔ جانا وتیگا بہ کپ دستوں ایر کتا۔ ہرچے بادا باد۔ حالا کشگ ہم بیتوں من تا پیش چہ 10 سال دگہ ہم بہ اجل خدایا منیگا من کشتگا۔ عاقبت مرگ ہستیں، پرچیا چہ جانا وتی بترسوں۔ و اگہ مقصود من نہ کہ بروں، اگہ من بستر وابا ہم بوپسوں من مروں، فرق نکن۔ اگر گوں من دوست ہستے، وصیت منیگا گوش بدار۔ امیر ارسلان گوا فرہاد گا، من بتو اے ہستیں، منی وصیت بتو اے ہستیں کہ اگر بعد چہ 10 روچ نیاتکوں، خبر مرگا منیگا بہ اقبال شاہ برسین و در اے 10 روچ کہ بتو وعدہ اوں داتہ، روچ یک رندے بہ اے مکانا بیا، شاید من نمرتوں۔ ہرچے فرہادا عذر کو، امیر ارسلان گوش نکو، با آئی ہبرا، ہبری گوش نکو و صورت فرہاد چکتی و گوشتی، عشق ہستیں۔ چہ خامہ ریکا سرازیر بی، واجہ ہمے تمپا ریکیا فرہاد برزا ہمے خامہگا نشت کہ دیتی کار امیر ارسلان بہ کجا رسی۔ امیر ارسلان قدم در آ خیابانا بیابانا ایر کو، دیم گوں طرف سیاہی قلعہ روان بیت تا رسید بہ 500 قدمی آ قلعہ۔ نظری بہ برجا، برجا ہمے کہ قلعہ کپت، قلعہ آراستہیں دیتی، برزا دروازہ نظری کو و برزنگی کوی ہیکلے و بدچہریں کپت کہ سری داں سینہ چہ قلعہ ڈنا کشت۔ ہرچے امیر ارسلان نزدیکتر بیت، آئی سر گیشتر چہ قلعہ بہ ڈنا آتک۔ داں کمرا چہ قلعہ برزا آتک، چہ ناخناں چہ پلاخناں مزنیں، یعنی سنگ مزنیں من دستے ہستا و سنگے بہ وزن 20 من در میان پلاخناں ایر کتا کہ ناگہان آ زنگی ہنچیں نعرے چہ دلا کشت کہ دشت و بیابان چو مثل زمین لرزہ پیما بہ لرزہ در اتکاں۔ ہنچیں نعرے چہ 500 قدمی آئی صدای بہ گوش امیر ارسلان رسید کہ جوان گوشی، خیرہ سر، کئے تو؟ کجا ما آیگئے؟ برگرد، کشگ بئے۔ امیر ارسلان اعتنائے نکو، یعنی تحویل نگئے، لیکن چہ آ اثر صدایگا مہیبینا پشت امیر ارسلان لرزت و کہ صدا دوبارہ چست بی۔ اے مادر بہ خطا حرامزادہ، کجا ما آیگئے؟ گیشتر میا کہ بہ ضرب سنگ تی مغزا ہمدا پریشان من کنوں، یعنی پودری کنوں۔ برو وتی کار دنبا، وتارا بہ کشگا مدے۔ برو وتی کار دنبا، برو پہ کارت، خودت را بہ کشتن مدے۔ برگرد از این ره که توان رو به قضا کرد۔ گوشی، برو وتی کار دنبا، وتارا بہ کشگا مدے۔ برگرد چہ اے راہا کہ توان تئی نیستیں، مرے ادا کائے۔ پدا امیر ارسلان ہم محل ندا، قدمی وتی تندتر کو کہ دپہ سوم پدا آواز دا، صدای بلند کو۔ پدا گوشتی، اعتنای نکتی، یعنی تحویل نگئے کہ دپہ چارم صدا چست بی کہ اے حرام زادگ، اے خیرہ سر، پرچے نترے؟ بگر چہ دست من۔ امیر ارسلان دی کہ زنگی پلاخن بہ دور سر وتی ترینت، ہنچیں نعرہ کشتی کہ دل امیر ارسلان رتک و دستی برت۔ آ سنگ وتی من چو ترینان ہمیں ناکنانی کرا ورش کنان بو با کاسہ سر امیر ارسلان، امیر ارسلان نامدارا اسپر وت سرا وت دامنا بہ سر کشے، بہ رو وپت، وتارا بہ قدر یک گنجشکے کسانی کت، وتارا بہ و سنگانی وت سرا چے گوازینتاں، کدی پدا راست کو، بہ راہ کپت، بہ عقب سر وتی نگاہی کت، سیاہی پرہاد دیتی کہ چیر خامہ ءَ نشتہ و آئی ءَ تماشا کنگیں۔ پرہاد ءَ دی کہ امیر ارسلان ءَ سنگ چہ وت رد کو، دستی بہ دعا ءَ چست کو، مناجات کو، دعا ءِ حفظ بہ جان امیر ارسلانی وانت۔ دمیتی بہ امیر ارسلان دمی کو، امیر ارسلان ءَ اسپر وت سرا کشے، ہنچو رپت، ہمے کہ زنگی ءَ دی امیر ارسلان بہ سلامت ما آیگیں، سنگ دگہ سنگ آئی ءَ مہ خطا روگیں، رعد آسا پریادے کشتی کہ اے خیرہ سر، کئے تو؟ پرچے چو دلیرانہ پیداگ ئے؟ سنگ منی چہ وت تو دف کتہ، بگر چہ دست من۔ سنگ دگہ رہائی کو۔ امیر ارسلان چہ تہ دل بہ درگاہ خدا نالت۔ آ سنگ ہم دگہ چہ وتی گوازینت۔ پدا زنگی ءَ سنگ دگہ پرتاب کو، پدا چہ وتی گوازینت و در مدت کہ گوازینگا سئے سنگ امیر ارسلان 50 قدم بہ راہ رپتہ بیتہ کہ دیت زنگی ءَ پریادے کشے، ہر دوئیں دستی بہ حرکت داتاں کہ ناگہان بہ قدر 100,000 سنگ، 10 منی، 20 منی چو مثل قطرات باران پٹاں چو ہور پیما لگے گوارگا، بالائے ہمے برج سرا چے کہ بروئے قلعہ سنگ لگے گوارگا لگے۔ امیر ارسلان ہم بہ دلا گوشت، پروردگارا، آنی تو کہ حال دل نالان دانی، احوال دل شکستہ بالان دانی۔ گر خوانمت از سینہ سوزان شنوی، ور دم نزنم زبان لالان دانی۔ کہ اے اللہ، تو آئے کہ دل حال دل نالاں، آ کہ پریات کنن تو زانے، احوال دل شکستہ بالان تو زانے۔ اگر من ترا توار بکنوں، چہ سینہ تو منی سوزشاں آوازاں من دلیگاں تو گوش دارگے، من دل وتی من ہمیں سٹ سٹ کن، یہ آوازاں تو اشکنگے۔ و اگر من دم مجنوں، نی ہبر مکنوں، زبان گنگاں تو زانے۔ خدایا، من وتارا بہ تئی سپرد کتہ۔ اے خدا، منا چہ چندین مہلکہ خطرناکیں تو نجات داتہ۔ و در بازگہ جلالت اے عذر پذیر، دریاب مرا کہ می‌رسم زار و حقیر۔ از تو همه بخشش است و از من تقصیر، من هیچ نیم همه تویی دستم گیر۔ درگاہ خدایگ بہ جلالتا کہ اے اللہ، تئی دربارگاہ، تئی عز و جلالا منی عذرا قبول کن، دریاب منا کہ من رسوں زار و حقیروں، پریات کنگا لگے۔ تو تمام بخشش چہ تواں کہ من باز تقصیر و گناہکاریوں، من ہچ نیم ہم نیوں۔ تو منی دستا بگر، اے اللہ، چہ چیزاں منا نجات بدے، چہ سنگاں۔ یعنی امیر ارسلان گوں خدا لگے نالگا، می‌نالید، یا رب، یا رب بی گوشت، سپر بر سرا وتی کشتی و سنگ چو ہور پیما بہ سر آئیگا رتک، بہ چابکی، بہ چالاکی و استادی سنگانی چہ وت گوازینتاں، گاہے بہ سینہ و گاہے بہ زانو راہ رپت تا 3 ساعت چہ روچا گوستگ ات، داں وقت عصر در اے باران، در اے ہورا چو کوہ رچگا 10 منی، 20 منی بلاہ، چو بلاہ پیما رپت تا ساعت بہ ساعت سنگ گوارگ ہورے گیشتر بیان بی، گوں 100,000 پیمیں مشقت و بلا وتارا بہ 100 قدمی آ قلعہ گا رسینتی، آ کلاتے گا کہ سنگے گوارگ کم کم ءَ کم بیت۔ لیکن امیر ارسلان چم چہ آ زنگی ءَ چست نکو تا اے کہ بہ 50 قدمی ءَ قلعہ رست۔ سنگ گوارگ بند بی، آرام گپت۔ امیر ارسلان بہ چالاکی ءَ اسپر بہ مورہ پشت وتی دور دات، دست بہ کمان ءَ بو، تیر بہ چلہ ءَ کمانگا ایر کو، بہ زانو بہ زمین ءَ جتی، کمانی گوش تا گوش گوشی، دوش تا دوش کشتی، سہ پر عقاب دو زاگ کمان بہ ہم جم گشتند در یک زمان، نهادند سر بر سر دوش هم، ندانم چه گفتند در گوش هم۔ شی بہ ہما ٹیما واجہ اشیا وتی تیر رہا کو امیر ارسلان ءَ۔ سہ سپر گوشی عقاب دو زاگ کمان یک جاگہ جم بیتاں، در یک وقت ایر کو سر بر سر، سر بر سر، کوپگ بہ کوپگ، نزانتوں چیے گوشت در گوش یکادگہ۔ میان دو پستان زنگی، آئی بہ مد نظرا امیر ارسلانا گپتگا، بہ صدق و صفای خدا، خدا کہ یادی کتگا، تیری ویل کو کہ تیر ترانا پیچ ورانا بہ سینہ آ حرامزادگ لگت، چہ پشتا بدر رپت، یا نعرہ کشتی چہ برزا، چہ برزا ہما پائے بند قلعہ بہ زمینا کپت کہ انگار قیامت برپا بیت۔ صداہاں، آوازاں چو رعد برق صاعقہ، آسمان چتو آواز داں، آواز چست بیتاں، باداں گوات، گرد ہاک چست بیت، چہ ہر نیمگا دنیا کلاً تاریک بیت۔ امیر ارسلان ساعتے بہ زانو سرا نشت۔ ہمے کہ ہوا آرام بیت، چہ جاگہ پاد ات، سجدہ شکری بجا آورت، دیمی بہ نیاز خاک، یعنی پہ نیاز واتا وتی پیشانیگی بہ خاکا کشہ، سجدہ کو، بہ طرف قلعہ روگا لگے۔ چہ تختہ پلا چہ پل تختہ ہستہ، اودا چہ گوست، پہ پشت دروازہ رپت، دستی بہ درا ایر کو، دروازگ پچ بی، نظری کت، یک چوین راہرویں پولے دیتی، دلی زینہ پولے دیتی، چو دل کاپران گوشی و شب عاشقان، گوشی چو دل کاپران شب عاشقان و تاریک و تہارا۔ بسم اللہ گوشت، ہمے تہاری توکا ہچی ندی۔ ما ہما دلیزا دروازگا پاد ایر کو، چند قدمی کہ رپت، ناگہان پادی در رپت، سرازیر بہ میان یک چاتے کپت۔ ہمے قدر پہمتی چہ جاگہے پرت بیت، چہ ہوشا رپت۔ وقتے بہ ہوشا اتک، دیتی حرارت آپتاب روچے آسن کہ مائی جانا بستگتاں و ہمے گرم بیتگتاں، اسپری کہ جانا بستگتنتی و وتارا ما یک بیابانے دیتی۔ داں چم آئی نظر کار کو درو بیابان ات، دشت و بیابان ات نہ۔ بغیر چہ ریک روان و خار مغلان چیزے دگہ با آئی چمان نیاتک۔ اثرے چہ قلعہ و دلیز کہ اودا چہ کپتگا ندیتی۔ گوں وتی گوشت، اے دل غافل، من در آ تاریکی انگار بہ چاتے کپتوں۔ ادا دگہ کجائیں؟ قلعہ کجیں؟ با وتی نظر کو دیتی ہچ عیبے ٹپ ٹورے نوارتگی۔ چو جاگہ پاد اتک، وتی بدنی ہم چارت، چارتی منی بدن ء ہچ جاگہ درد نہ کن۔ تعجبی کو۔ لیکن حرارت ء آپتاب و گرما ہنچو آئی بدن سرا لگتگ کہ ہید چہ چار طرفا چہ آئی جبین ء رچگ ء، ہید رچگ ء۔ و ڈم یا کمکے شدت ءَ تن زبان آئی چہ وتی من خشک بیتگ ءَ گوں وتی گوشت، بروں شاید آپ آبادی بگندوں۔ در اے مکان گرم نندگ ءَ ہچ لزومے من نزانوں، ہچ لازم نہ ادا بنندوں۔ یک طرفے بیابان کہ آئی دلا سنجت کہ راہ کپت، لیکن چہ گرما چہ تنا نزدیک بوت کہ ہلاک ببی۔ ہید چہ چار طرفا آئی جانء چو مثل ہور پیما سرازیر بی، رچگا لگے۔ ہرچی گیشتر رپت، حرارت روچے گیشتر بیت، بہ طوری کہ دگہ تحملی نیست روگے بیابانے کہ گوات و خاک چہ ہر نیمگا پیداگ۔ بیابانی کہ باد از غایت سهم نبود آرامش، آنجا یک دم از وهم، یعنی یک لحظے اودا اوشتگ آیا بیابانے دیتے کہ چو یعنی ہر پیما ریکا گرم سک، زانے ہچ پیما آرام نگے، بلے قدمی ایر کنان کتان کم کما روان بی کہ بہ شپا کپت۔ ہمے پیما ظلمت و ستانی گوش بہ روچ با آس دوزخ گوشگاں، یعنی اود روک ہمے اندازہ گرما نشانی۔ نگویم دوزخ روی زمین بود کہ دوزخ پیش اون خلد برین بود۔ ہمے پیما چو دوزخ پیما گوشی گرما۔ شپ روچ پرکی نیست۔ زمین گوشی چہ تابا آسے، یعنی ہمے گرمی ہنچو یعنی گرما گوشی بے اندازہ۔ زمین از تاب آتش تیرہ تر بود، جهان را داغی از وی در جگر بود۔ اگر مرگی زدی بر خاک منگار، شدی منگار از آتش چو گلنار۔ کسی از سوز دل گر دم کشودی، نفس چون می‌زدی، می‌خواست دودی۔ ہمے پیما گوشی، ہمے اندازہ گرما تو بالاخرہ مرگے اگر تو بجتیں بہ خاکا گوشی ہما ٹیما وت کباب بیتگا۔ ہمے اندازہ گرما کہ آئی منکارا چوشی آس دراتک۔ ہر کسا پکو کہ جہنم دروازگ پچے ہمدا۔ چہ سوز دل، چہ گرم، ہمے پیما وتی نفسی گوش کشان کو، بالاخرہ یواش یواش راہ کپت و بالاخرہ رپت۔ امیر ارسلان چہ تنا، چہ گرما بیتاب بیت۔ ناچار ماں بیابانا قدمی جت و ہیدی رتک۔ دہ ہنگامے کہ روچ آپتاب بہ چاسار مغربا کشے۔ شپ بہ سر دست اتک۔ اندکے نسیم و گوات سارتی اتک۔ آ تابش آپتاب، یعنی گرمی روچے برطرف بیت۔ یک کمکے بحال اتک، بہ زمین ء نشت، ساعتے رپت خستگی کتی، گوں وتی گوشت، شپ ہستیں، ہوا خنکیں، نندگ لزوم نداری، باید بروں۔ چہ جاگہ ء پاد اتک، گرسنہ و خستہ، ہمے پیما راہ رپت، گریتی، نالتی خدای دربار و گوشتی، در این بیابان ز ناتوانی، صبا پیامی ز مهربانی۔ چی اے بیابان، در اے بیابان و جنگل ء چہ ناتوانی و بے بسی ء صبا یک پیامے بدے چہ مہربانی۔ نہ ہم زبانی کہ یک زمانی، ببر ز مجنون به سوی لیلی۔ ز پا فتادم چنان که دانی، به او بگویم غمی که دارم۔ نہ ہم زبانے ہستیں کہ یک زمانے، ببر چہ مجنون، گوشی منی آوازا بہ طرف لیلی، چہ پادا کپت و ہنچو کہ تو زانے، با آئیا بگوشوں کہ گمے کہ داروں۔ نگپتی بی وفا یارا کہ دلداری کنی مارا، الا گر دست می‌گیری بیا کز سر گذشت آبم۔ بیابان است و بی برگی، بیا ای باد نوروزی، شب تار است و تاریکی، بیا ای قرص مهتابم۔ گوشی نگوشتے بے وفا یار کہ دلداری بدے تو منا، الا اگر دستا منی گرے، بیا اگر بیا وتی سرگذشت تئی واسطہ من گوشوں۔ اے بیابانے ہستیں، چہ بیابانے ہستیں، بے برگیں، بے درچکیں۔ اے باد نوروزی، شب تاریکیں، تار ہستیں و تاریکیں، بیا اے قرص مہتاب روشنی کن۔ گریتی، نالتی و رپت۔ داں سہب بہ سر دست ات۔ آ روچ ہم تا شام تنیگ و شدیگ ماں بیابانا، ماں آ حرارتا روچگا قدمی جا راہ رپت۔ القصہ مدت چار شپ و روچ ماں بیابانا بے آپ و بے درچک و بے کاہ قدمی جت۔ روچ چارم من برابرا دیما یک کوہے نمایان بیت۔ بہ طرف کوہ روگا لگے۔ داں وقت ظہر کہ پائے کوہ رسے، نظری کو ماں کوہ کمر نیمگا یک چند درچک و چشمہ آپی دیتی۔ خدایا چہ شکری کو و شتاب زدہ، یعنی تیز تیز چہ کوہا برزا روگا لگے۔ وتارا بہ کرا چشمہگا رسینتی۔ چند دست پر آپی نوشے و کمکے آپی وتارا جت، وتی دیما و دیمی ششت۔ کم میوہ چہ آ درچکاں چہ وارتی جنگلیاں، رپت خستگی کتی۔ نظری کو در نزدیک چشمہ یا دہنے گارے دیتی و گارے دیتی۔ چہ جاگہ پاد ات، بہ طرف گار روگا لگے۔ پیرمردے یعنی مزن سنیں کہ مید سرے و ریش تمام اسپیت انت، بہ سر سجدہ نشتگا، نور الہی چہ آئی جبین، آئی صورتا چہ دیرا پہ ظاہرا۔ راستی اندر ورع بود اویس قرن، بلکہ اویس قرن نیز نبودش قرین۔ صبح صد دانه اش منطقه آسمان، خرقه صد پاره اش مقعه حور عین۔ اشی معنی واجہ ما نزانیں، اے عربی توکا منی خیالا لکھتا۔ اشی راستی ہمودا ہما گار توکا جانماز سر نشتگا نماز وانگا۔ من پکر کو بلکیں اویس قرنی ایں، بلکہ اویس قرنی نیا، دگری یا ہمائی پیمیں درویشی یا۔ صبح صد، صبح گوشی 100 دانہ منطقہ و آسمان، یعنی آئی، یعنی ہنچین گودی گورا پچ پچ جتگا، خرقہ 100 پارہ، یعنی ہنچین گودی گورا کہ پچ پچیں، حور عین یا چو سمکان چمکگا گروک ورگا۔ تا پیری روشن ضمیر کہ دیت، صبری کت۔ داں چہ نمازا پارگ ببی۔ امیر ارسلانا سلام کت۔ پیر زاہدا علیکے گپت، لبخندے جتی و گوشتی، جوان، وش اتکئے۔ کئے تو؟ چہ کجا آیگئے؟ در اے مکان چے کنئے؟ امیر ارسلانا گوں کمال ادب گوشت، پدر، من گریبی اوں۔ راہوں وتی گار کتہ۔ سرگردان در اے بیابانا قدم من جنگوں۔ چار شپ و روچ ہستیں، مردماں ندیتہ۔ قوت چہ گلو منی گنی ورگے چیزے سرازیر نبیتہ۔ پیرا گوشت، چہ کجا نیمگا چہ پیداگ ئے؟ امیر ارسلان آ راہے کہ اتکہ بیتگہ نشانی دات۔ پیرا گوشت، السلام علیکم اے امیر ارسلان بن ملک شاہ رومی، خوش آمدی۔ امیر ارسلان ءَ قدم تئی در اے سرزمین ءَ مبارک بی۔ آہ، چہ نہاد امیر ارسلان در ات، گوں وتی گو سبحان اللہ۔ اے آرزو بہ دل من منتہ کہ بہ جای من بروں مردم آ دیار ناما منیگا بلد مباں۔ اے پیرمرد در میان اے کوہ منا چہ کجا پجا کاری؟ پیرمرد ءَ گو جوان سخت بہ فکر رپتگ ءَ۔ امیر ارسلان ءَ گو پدر ارسلان کن، بندہ آئی ءَ پجا نیاروں۔ پیرمرد ءَ لبخندے جت، گوشتی، جوان حق دارے، چہ بس کہ تو دشمن ترا ہا آزار ترا داتہ، حق گوں تو ایں۔ اگر نام ءَ وتیگا بہ کسے نہ گوشے، لیکن منا بہ کاران دنیایی کارے نیستیں، ساحر و جادوگرے ہم نیوں، گوں تو دشمنی ہم نیستنوں۔ چون تو گوشتے چہ اے راہ اتکگے، بہ پراست ہستیں کہ ترا پجا وارتہ کہ امیر ارسلان رومی برہم زنندہ دستگاہ کلہ سنگ باران تو ہستے، پرچہ کہ سلیمان پیغمبر ءَ طلسم بہ نام تو بستہ بیتہ، نشانی کہ تو چہ نشانیانی کہ آ حضرت ءَ تئی واسطہ داتگاں۔ اے ہبراں پیرمرد ءَ بہ دل امیر ارسلان اثر کت، زانتی کہ بے غرض نگوشی۔ واجہ ایشی شما گوش داری، قصہ 32 دقیقہ گیش بی، نیم ساعت چیاں گوستہ۔ 32 ایں، 42 ایں، نزانوں واجہ 36 ایں۔ واجہ شتا گپڑی آؤ۔ ایشی واجہ بیل یادگرا باندا جنے۔ سلامت باتے۔ اللہ شما سلامت بکن۔ بازیں واجہ سیار و کم ایں۔ اللہ شما سلامت کن۔ من زانوں شما درو واب کپتے۔ من تانا آگاؤں گنوکان پیما قصہ جنگاؤں۔ او واجہ 46۔ 36 نہ، 46۔ او 46، 46 نہ، 47 دقیقہ واجہ۔ سلامت باتے۔ اللہ شما سلامت بکن، شپاں شما وش بی بی۔ قصہ وش ایں واجہ، ہرچی تعریف کنے ہلاس نہ بی۔ کتاب واجہ چو ہلاس نہ بی۔ سلامت باتے۔ اللہ شما سلامت بکن، شپاں شما وش با، درا و درو۔ سیار و کم ایں واجہ۔ سلامت باتے۔ چالوں، او 47 دقیقہ واجہ۔ 47 دقیقہ انگا خورد ثانی انگا برزا روگیں۔ او اگا معنی مدار نی، 48 ہم رو رسی، 47 و نیم ایں۔ 47 و نیم، چاروں چنچو ثانی ایں۔ ثانی روگیں، چو کم کم برزا اگا کتی مکنن، چو برز روان بی۔ او واجہ، 25، 26، 27، 28، 29، 30 ثانیہ۔ سلامت باتی۔ اللہ میارے، اللہ بس۔ شپ ہنشو وش با، درا درا ہمیش کتے، برے بوپسی ہلاس، دگہ نہ گپ، نہ تعریف۔